بلوچستان ءَ ہور ءُ ہاراں مزنیں کساس ءَ تباہی آورتگ۔ 20 جولائی ءَ بگر داں انوں ہپت چکاں ہوار 11 مردم بیران بیتگ۔ ہارانی سبب ءَ کلات، خضدار، لسبیلہ ءُ ایدگہ دمگاں تباہی بیتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا ہورانی سبب ءَ 15 لوگ تباہ، 34 لوگ ءَ کمیں تاوان رستگ، چوشکہ 343 مردم بے لوگ بیتگاں۔ اسلام آباد ءُ راولپنڈی ءَ ترندیں ہورانی سبب ءَ نالہ لئی ءِ آپ ءِ سطح گیش بوہان اِنت۔ آئی ءَ پد ہمگرنچیں ادارہ ءُ آبادیانی واستہ الرٹ شنگ کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سید پور ءَ 65 ملی میٹر، گولڑہ ءَ 51 ملی میٹر، پی بوکڑہ ءَ 110 ملی میٹر ہور بوتگ۔ ہمے وڑا کچہری ءِ دمگ ءَ 49 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ آئی ءَ پد نالہ لئی ءِ آپ ءِ سطح کٹاریاں 10 فٹ ءُ گوالمنڈی ءَ 9.5 فٹ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اسرائیل ءَ زوراکی ءِ درستیں حد ءُ سیمسر گوازینتگاں، اسکول ءِ چکانی سرا ارش کنگ بوگ ءَ اِنت، ایشی ءِ درور ہچ جاہ ءَ نیست۔ میان استمانی برادری اسرائیل ءِ اے رنگیں ارشاں دارگ ءِ واستہ گامگیج بزوریت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ رہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ، کس ءَ شر لگی یا ہراب، بانی پی ٹی I سیاسی حقیقتے، آئی ءِ سیاسی حقیقت ءِ منگ ءَ ابید مھکمی نئے۔ 40 سال ءَ چہ سیاست کنگ ءَ آں، 39 سال ءَ ہچ مقدمہ نہ بیتگ، یک سال ءِ تہا اکا مقدمہ جوڑ کنگ بوتگ۔ نواب اکبر بگٹی ءَ گوں ہم ظلم بوتگ، اکبر بگٹی اینٹی پاکستانی نہ بیتگ، یک دگری ءَ گدار گوشگ نوں بند کنگ بہ بیت۔ بنجاہی وزیر پاور ڈویژن اویس لغاری ءَ گوشتگ کہ ٹاسک فورس درائیں آئی پی پیز ءِ پیداواری صلاحیت ءَ چار ءُ ٹپاس کنگ ءَ آں۔ 1.5 ماہ ایں کہ کار کنگ ءَ آں، مارا کجام آئی پی پی ءِ کیپیسٹی ءِ ضرورت ایں، آؤکیں ہفتگ ءَ راج ءَ لین ءِ نہادانی بابت ءَ وشیں ہال رسیت۔ پی ٹی I ءِ رہشون عمر ایوب ءَ گوشتگ کہ عمران خان 9 مئی ءِ سی سی ٹی وی فوٹیج ءِ واستہ کیس کنت۔ فوج، ایف سی ءُ انٹیلیجنس ایجنسی ریاست ءِ ملازماں، فوج ءُ ادارہاں وتی دائرہ ءَ بیگ لوٹی۔ آئین ءِ ردا سیاست سیاستدان بکناں، فوج ءِ کرا جی-3 رائفل، توپ، ٹینک استاں ءُ ایئر فورس ءِ کرا ہوائی جہاز ءُ جی-17 ہستیں۔ میرپور خاص ءِ دمگ والکٹ بلوچ پاڑہ گوستگیں 2 ماہ ءَ لین ءِ آسراتی ءَ چہ زبہر۔ لین ءِ تنگی ءِ ہلاپ مہلوک ءَ پریس کلب ءَ سر بوتگاں، آہاں لین ءِ تنگی ءِ ہلاپ زہرشانی درشان کتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گوستگیں 2 ماہ ءَ لین ءِ آسراتی ءَ چہ زبہر اِنت۔ ٹھٹہ ءِ ہور ءَ پد شہر ءِ مستریں سیم نالہ ءِ صفائی انگت ءَ نہ بیتگ۔ صوبائی وزیر ءَ محکمہ ڈرینیج پرمان نہ منتگاں، چریشی ءِ سبب ءَ انگت ءَ شہر ءِ بازیں دمگاں آپ اوشتاتگ، چریشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ لاڑکانہ ءَ ناشرکاری مزنیں منصوبہ ءِ بے سوب جوڑ کنگ بوتگ۔ 14 اگست ءِ روچ ءَ ناشرکارانی نیمگ ءَ ناشرکاری ءِ مزنیں منصوبہ ءِ جوڑ کنگ بیتگ۔ نوڈیرو روڈ ءَ ناشرکار حساس ادارہانی نشاندہی ءِ سرا دستگیر کنگ بیتگاں۔ چراہاں چہ مزنیں کساس ءَ سلاہ دست گرگ بیتگ۔ ناشرکارانی ہلاپ پیسرا چہ مقدمہ درج اِنت۔ فیصل آباد ءَ کروڑ کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ جوڑ بیوکیں کلاک ٹاور تباہ حال اِنت۔ کلاک ٹاور ءِ کش ءُ گورا رکشہ اوشتاتگاں، چریشی ءِ سبب ءَ ٹاور ءِ براہداری ہلاس بوتگ۔ جیکب آباد ءَ گٹکہ ءِ بیپار کنگ جرم ثابت بوگ ءِ سرا اسپیشل برانچ سکھر ءِ دو کارندہ ہوار چار ملزماں قید ءُ جرمانہ ءِ سزا دیگ بیتگ۔ نام گپتیں ملزم زاہد ءُ سلیم نامی مجرماں 2، 2 سال قید ءُ 3 لکھ کلدار ءِ جرمانہ جنگ بیتگ۔ زانگ بہ بیت مزن دگ چیکنگ ءِ نیام ءَ 36,270 سیر گٹکا دست گپتگ۔ ڈسکہ ءَ 14 اگست ءِ نزیک بوہگ ءَ شہر ءِ جتائیں دمگاں اسٹال جنگ بوتگ۔ بیرک ءُ دگہ چیز ایر انت۔ دکاندارانی گوشگ انت کہ گوستگیں سال ءِ نسبت اے سال ءَ بیرک ءُ اے دگہ چیزانی زرت زور گران نیادی ءِ سبب ءَ باز کم انت۔ لائن ءِ بل ءَ مہلوک ءِ سرین پروشتگ۔